سلام كما يصنحوا كبرات تخاتلته نلام سنبت مشيت 19 مازيا 2026 زتدالو حدش زيناتات حيزالكم قريبا لخو مكتتالكم يعدم فلما كندبتاتو حوحات لو مناي مشيت كاكايدو زقني زتتات بمززام تررتو وسانتات كم زحلفه كم زقلصن نام مصواس تصقعت مركب زملكاتن سودان سوتافي إثيوبيا أبو على سلام سودان كم زي تقبلوا كم زقلصتن أبو إيران إسرائيل أمريكان غراب تهاجرات إيران زلوا حدش تمع بالتاتن زبلون كالي إن زحبر زرزر زيناتات حزنا لكم قريبنا لنا نشانلنا سبسكرايب بمقبار كسامو داتا تكاتلونا بخبرنا نعدمكم إيران مصابو حرمز داغماي دحر معصوا بريزيدنت أمريكا دونالد ترامب نت بتزاماد سلام رخيبو زقنينا إيران كونتات كم بحدش بخبيد متكعات كقصل كم زخيلا تنكيغو زمص ربع مس إيران ناي موداتا سمع ككاين تزي تبصيحو ابلعل إيران متكعات كجمر مخانو زحبرت بريزيدنت ابزغزز إيران ابن حدا معلت غزا نمصابو حرمز كفيتا معصوا زيرغو هاوهو ناي تخباب زنصبار مخانوون ينغار الله እቲ ፕሬዝዳንት ኣብ ወደባት ኢራን ዘሎ ሓይሊ ኣሜሪካ ነቲ ከባቢ ናይ ምዕጻው ስጉምቲ ክቕጽል ምዃኑ ከመልክት እንከሎ ኢራን ብወገና ኣሜሪካ ነቲ ናይ ምዕጻው ስጉምቲ ክሳብ ዝቐጸለት ኣብቲ ከባቢ ሙሉእ ሰላም ከረጋገጽ ከሽግር ምዃኑ ምግላጻ ይሕበር መጻቡ ሕርሙዝ ድሕሪ መኽፋቱ ኣብ ውሽጢ ሓደ መዓልቲ ዋጋ ነዳዲ ኣዝዩ ከም ዝጎደለ ዝሕብሩ ምንጭታት ሕጂ ከም እንደገና ከም ዝወሰኸ ዝሓበሩ ኮይኖም ናይ ኣሜሪካ ፕሬዝዳንት ኣብ ምኽርዳን ወደባት ኢራን كساب سرح واغان دادك كغودل كشجر كم زخلون ناي تخباب منچتات يغلصو لعلاي بايتو هاغراو دحنت ايران ابزابو مغلصي كما قلصلتا تخسدو موبالن سناي دليت نسلام مصابو حرمس كخفت مخانو حبيرو زنبره خوينو ناي امريكا وسانه نتكونتات كم دغنا ندحريت كم زملسو بوغانو حبيرو بريزيدنت دونالد ترامب محورا مرخبتا بصحفو مغلصي ايراناويان مصابو حرمس كخفتو يخلو كانت خونا أمريكا جن كابودبات إيران نزم مصا مراخبن ناي إيران فليات مراخبن معقات كتكسل مخانا دحر محبارو إيران تماليسا نتمصابو أم معصاو كم زدهبتون ناي إيران وغنات يغلصو إذا خمزيلن كلو عقب سلام زخون فرنساويان أب ليبانوس توخس كم استخفتلومن كابهم سلسته كم زقصلون كفلتن كلو بريزيدنت فرنسا مانويل ماكرون عتق جله حزبولا موقاسون تحبيرو الله عقب سلام حبرات هاجرات نمجمرا غزي اب 1978 اب ليبانوس توفر خوينام ببغزيو كحدث صنحه مفارنايتوم حيلتات اب تاغرناي صتالو تامغون صاف تراكم صنحومن منچتات يغلصو እዚ خمزيلن كلو إيران كلت نداد صعنا مراخب كاب مصابو حرمز كم زملست تغليصو مس اسلامو حلو صورا إيران متأثر زلوا مع كن زينا تاسنيم اب بحر إيران دحر زقصل اجدا عطوق حيلتات إيران لوم كلت توساخ مراخب نداده بمصابو حرمز نخي حلفا ندحريت كم زملسوم غليصو تاسنيم ازم كلت مراخب اب تحت بانديرا بوسوانان انغولان زغعزا زنبرا كانت نبرا بسنك اوانا وسغمت عطوق حيلتات إيران من قدن كغيران ندحريت كملسا كم استجددا يتكس أمريكا أبو دبات إيران زنبرتو أجدا كساب تلعل مصابو حرمز عصو كسان مخانو إيران غليصا ايا مربوب حبريتا مكتتال مراخب مارين ترافيك ابز اوان زبت مصابو زحالف مركب كم زي لزغلص خوينو بزحات جن ابزوريا وشمت بفلاي اب گمگم بحر عمان اميريتن محلقان زدربيا يمسلا تمال مراخب بحر بتوسان مصابو ماي ينقساقسا كانت نبرا تهران داغم نت مسمر ماي كتعصو مخانا مسغلصت جن ازيوت كم استغادده تغليصو حيالو مراخب بروجكت لايت كم استهرمان حانت مركب دما بقدام بجلابوت ابنجا ايران كم استتكوس لاي تغليصو سوماليا حدش معصابب المندب كتغبر مخانا تنقيقا ناي اسرائيل منغسته مس ناي سوماليلاند منغسته بمتحبار اب سوماليلاند امباسادر دحر مشامو ناي سوماليا منغسته حدش متنقا تاوصيو ناي سوماليا امباسادر اب إثيوبيان قام وكيل ناي تهاجر حبرة افريقيا عبد الله وارف اب قصات يكسب زو صحف نمعصابب المندب ملكيتو متنقا زحلف خوينو منغست سوماليا غزاتا وحدنا سوماليا نمحلاو سغمتات كوسد كم زخل حبيرو إيران أبلع حرمز وصدتو ناي معصاو سغمته لعلا إيد كهباد حرم رأيو سوماليا تمساسال أقابات كتكام تحل مهلواون زحبرو منچتات ناي إسرائيل أمريكان وغانات أبكح بحروان توساخ بدوه كقاتمام كم زخل
ወሲኾም ይሕብሩ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሓይልታት ሕቲ ካብ ገምገም የመን ተበጊሶም ንመጻወ አልመንዴብ ወሽመጥ ዓደን ቀይሕ ባሕርን ዓጽዮሞ ከም ዘለው ተገሊጹ ብጸረ መራኽብ ሚሳኤላት ዘህረማን ዝማረኻ መራኽብ ቁጽሪ በርኪቱ ከም ዘሎ በዚ ምኽንያት ዓበይቲ ኩባንያታት መጓዓዝያ ባሕሪ ካብ ስጋእ ዝተልዓለ ንጥፈታት ደው ከብላ ተገዲደን ከም ዘለዋ ተገሊጹ ዕቱብ ጉጅለ ሕቲ ኣብ ወሽመጥ ዓደንን ቀይሕ ባሕርን ዝጀመሮ መጥቃዕቲ ናይተን ምስ እስራኤል ምትእሳር ዘለወን ዝበለን መራኽብ ከቕጽሎም ምዃኑ ኣዛዝ ሰራዊት የመን ኣጠንቂቑ ኣሎ ሱዳን ሱታፊ ኢትዮጵያ ኣብ ዋዕላ ሰላም ሱዳን ከም ዝኾነ ተገሊጹ ኢትዮጵያ ኣብ በርሊን ዝካየድ ዘሎ ናይ ሱዳን ውግሕ ንምፍታሕ ናይ ሰብኣዊ ረድኤት ቀረባት ንምሃብ ዝዓለመ ዋዕላ መሰታፋ ዘይጽቡይን ዘይምኹን ምዃኑ ሱዳን ገሊጻ ኢትዮጵያ ብመንገዲ ቤት ጽሕፈት ወጻኢ ጉዳያት ኣቢላ ኣብቲ 55 ሃገራት ዝተሳተፍዎ ሳልሳይ ዋዕላ በርሊን ክትሳተፍ ምኽኣላ ኩናት ሱዳን መሊሱ ክባራዕ ዝደልያ ሃገራት ዘሳተፈ ዋዕላ ፍረ ክርከቦ ከም ዘይክእልውን ናይ ሰራዊት ሱዳን መግለጺ ይሕብር ናይ RSF ሓይሊ ብሰራዊትን ኣጽዋርን ዝድግፍ ናይ ኢትዮጵያ መንግስቲ ኣብ ጉዳይ ሱዳን ከም ዓራቕ ኮይኑ ክቐርብ ፍጹም ባይታ ይብሉን ዝበለ መንግስቲ ሱዳን ዋዕላ በርሊን መስመር ሰሓተ ኢሉ ኣብቲ ዋዕላ ንህይወት ሱዳን ሰብኣዊ ሓገዝን 1.5 ቢልዮን ዩሮ ክወሃብ ቃል ከም ዝተኣተወውን ክፍለጥ ተኻኢሉሎ ናብ ምጽዋ ነዳዲ ጽዕነት መርከብ ከም ተጸጋዐት ተገሊጹ ካብ ጅዳ ናብ ምጽዋ ዝተበገሰት ኣሸሓቶ ነዳዲ ጽዕነት መርከብ ናብ ወደባይት ከተማ ምጽዋ ምብጻሓ ተሓቢሩ እታ ኣትላንቲክ ኣርቲሜዳ ቁጽሪ ኢሞ 94760507 ምዃና ዝተለለየት መርከብ ብዕለት 17 ማዝያ ኣብ ወደባይት ከተማ ምጽዋ ድሕሪ ምብጻሓ ኣብቲ ከባቢ ንጸንሐ ሕጽረት ነዳዲ ኣብ ምቕላል ልዑል ተራ ክህልዋ ምዃኑ ናይ ኤርትራ ምንጭታት ይገልጹ እታ መርከብ ኣብ ውሽጢ 10 መዓልቲ ናብ መሬት ኤርትራ ዝኣተወት ካልአይቲ መርከብ ምዃና ዝጠቕሱቶም ምንጭታት ብሰንኪ ናይ ሕርሙዝ ምዕጻው ኣጋጢሙ ንዘሎ ናይ ነዳዲ ሕጽረት ኣብ ምፍታሕ ብሓድሽ መንገዲ ስዑድ ዓረብ ዝተረኸበ ፍታሕ ኣዝዩ ወሳኒ ምዃኑ ይገልጹ ሕወሓት ከካየዶ ዝቐነየ ዘተ ብምዛም ዝተፈላለዩ ውሳነታት ከም ዘሕለፈ ገሊጹ ሕወሓት ሎም ናይ ምሸት ኣብ ዘሕለፈ ውሳነ ቅድሚ ሕጂ ኣብ ቦትኡ ዝነበረ መንግስቲ ክልል ትግራይ ቅድሚ ውግእ ትግራይ ዝነበረ መንግስቲ ሕወሓት ናብ ቦትኡ ክምለስን ምስ ኤርትራን ህዝብታት ኣምሓራን ዘሎ ርክብ ኣበርቲዑ ክቕጽል ከም ዝወሰነ ኣፍሊጡ ካብ ማእኸላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝተዋህበ መግለጺ ህዝቢ ትግራይን መሪሕ ውድቡ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ንሰላም ካብ ዘሎ መትከላዊ እምነት ብምብጋስ ስምምዕ ፕሪቶሪያ ክፍጸምን ካብ ዝሓሊፉውን እቲ ስምምዕ ናብ ዘላቒ ናይ ሰላም ስምምዕ ክሰጋገር ዘይተሓለለ ጻዕሪ ክገብሩ ጸኒሖም እዮም በዚ እውን ብመሰረት እቲ ስምምዕ ብወገን ትግራይ ክፍጸሙ ዝግብኦም ኩሎም ገሊኦም እውን ቅድሚ ዝተቐመጠሎም እዋን ብምፍጻም ዝበለጸ ምትእምማን ንኽፍጠር ግብኦም ተዋጽኦም እዮም ልዕሊ ኩሉ ድማ እቲ ህዝቢ ትግራይ ነዊሕ እዋን ዝተቃለሰሉ ክባር ዋጋ ዝኸፈለሉ ለዓላዊ በዓል ዋና ስልጣን ምዃኑ ዘረጋገጸሉን ብዝመረጾ መንግስቲ ናይ ምምሕዳር መሰሎ እንዚፉም ንዝሓለፉ 3 ዓመታት ብግዚያዊ ምምሕዳር ክመሓደር ጸኒሑ እዩ መንግስቲ ኢትዮጵያ ድማ በአንጻሩ ንምሕጽንታን ትዕግስትን ህዝቢ ትግራይ ከም ድኽመት ወሲዱ ጸማም እዝኒ ብምሃብ እቲ ስምምዕ ከም መሳርሒ ካልእ መልክዕ ጀኖሳይድ ክጥቀመሉ ይጸኒሑ ድሕሪ እቲ ስምምዕ ብቐጥታ ብወገን መንግስቲ ኢትዮጵያ ክፍጸሙ ዝግብኦም ኣይተፈጸሙን ሕገ መንግስታዊ ለዓላዊ መሬት ትግራይ ወሪሮም ዝሓዙ ሓይልታት ኣብ ክንዲ ምውጻእ ብዝተፈላለየ ኣገባብ የጠናኽሮም ኣሎ በዚ እውን ኣብ ትሕቲ ወረርቲ ሓይልታት ዝነብር ህዝብና ብሰንኪ መንነቱ ይቕተል ይእሰርን ይባረርን ኣሎ በብዕለቱ ብጥሜትን ሕማምን ዝመውት ዘሎ ኣብ ማእኸላት መዕቆብ ዝነብር ህዝብናም ናብ መረበቱ ክምለስ ይከኣለን ፈራሚ ስምምዕ ፕሪቶሪያ ንዝኾነ ውድብና ኣፍልጦ ብምኽላእ እውን እቲ ስምምዕ መሰረት ክስእን ብምግባር ንምድኻምን ምብትታንን ውዳበታት ትግራይ ይጥቀመሉ ኣሎ መንግስቲ ኢትዮጵያ بمسارة تستبصح سممع كفتصمم زقبا أيفتصمن طرح زي كونس نتي سممع ملوء بملوء بزتصارر ملكعوم حزب تግራይ بعلو كدامن قصالي كهو قن مغبار
شفاتو بمودابن بمعتاقن قدمي تسلفو اب لعلي سراويت تግራይ تخسي بمخفات ام مواسني كبابتات كاو حالفون ام ماخل تግራይ دبداب درون فصيمو كابزو توسخون حق منغستاوي لعلاو مريت تግራይ زقرارسن حزبنا تبتاتينو كترف زغبر وسانتات بمحلاف دحري سممع بريتوريا بوسن ملكعو تجميره بزنورو اغلغلوتات بمقراصن بمتنقافن نمهيا سرحتኛ መንግስት حويسو بجت بمخلكال بحفشا دما بلعل تግራይ داغم اصوان كبان بمنبار اغار سراويتن علن زولو عقمي ميكانايزدن ናብ تግራይ بمصقاع داغم دماو خينات نمخفات اب مهنداد يركب بزون حلواتن دحننتن حزب تግራይ زباس حدغا كنصلالو غيرلو بحافشا حزب تግራይን مريح ودبو حزباوي ويان حرነት تግራይን نسلام صنقاق عدلون انتهاليو بزبل واغانا خفلون انتخونه زصنحو ومبر منغسي ኢትዮጵያ خال صباح مفرام تسممع بግልጽና حسب مصناح ملوء نملوء كاب زفرسو صنيحو مغصلتا زتغوارو دما صانيحيت غزياو من محدار تግራይ نتي سممع بمتحاس كاب تساتفون افلطن ودبنا حزباوي ويان حرነት تግራይ وصايم قدم سممع بريتوريا زوص حق بمتقاس ببيناوي وسانه كم زناوحو بألقل يصلو بزي مسرت ماخلاي كوميتي ودبنا حزباوي ويان حرነት تግራይ كاب شوعات تقصاو شمونته ميازيا 2018 عامه مره بزكايدو سرع اخيوام افزاصما سممع بريتوريان هلو كنتاتن بعمقتن صفحاتن بمزتاي من تسلام توهيلو تونزيفو صنحه مغلصي لوعلاوي سلطان وسانነት زبنان زخونم اسات 2.8 مليون حزبي زمرصو بيت مخر منግስት تግራይ ናብ ስሩሑ ክምለስ ወሲነሎ ካብዞ ተወሳኺም ወላኳ ተሐላፍነት ናይ ቤት ምኽሪ መንግስት ትግራይ እንትኾነም فصام اكل መንግስት ትግራይ ዓምታት መኸተብ ዘሳትፍ መልክዑ ሓቀፋይ ኮይኑ ክጣየሽውን አምርድዳ በጽሕሎ ማእከላይ ኮሚቴ ውድብና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ቀጽሉ ዘተየሉ አጀንዳ ድማም ህዝብ ትግራይ ምስካልኦት ህዝብታት ክህልዎ ዝግባእ ምሕዝነት ዝምልከት እዩ بمسرت زون ህዝብና ምስ ህዝብታት ጉራውቲ ክልላት ካልኦት ህዝብታት ኢትዮጵያን ህዝብታት ጉራውቲ ሃገራትን ካብ ዝኾነ ይኹን እዋን ንላዕሊ ምሕዝነቱ ዘጠናኽሩ ስራሓት ክስርሑ ወሲነሎ ኣብ መወዳእታም ህዝብ ትግራይ ኮነ መሪሕ ውድቡ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ሕዝውን ምስ መንግስቲ ኢትዮጵያ ዘለው ኩሎም ኣፈላላያት ብዘተን ድርድርን ምፍታሕ ድልዋት ምዃኖም ብምርድዳ እዞም ማእከላይ ኮሚቴ ውድብና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሕለፎም ውሳነታት ምስ መላእ ኣባላትናም ኣብ ውሽጥን ወፃን ዝርከብ መላእ ህዝብናም ከምውን ልሂቃን ተጋሩን ዝተፈላለዩ ፖለቲካዊ ውዳበታት ትግራይን ምይይጥ ክግበረሎምን በሐሳባት ክጠናኸሩን አንፈት ብምቅማጥ ስሩዕ አኼበኡ ዛዚመሎ ካብዚ ብምቅጻል ካውንስል አመራርሓ ዓምታት መኸተ ትግራይ እቶም በማእከላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዝተዘተየሎም አጀንዳታትን ዘሕለፎም ውሳነታትን መሰረት ገይሩ ካብ 9-10 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት ኣብ ዘካየዶ ምይይጥ ነቶም አጀንዳታት ዘጠናኽሩ ሃነጽታ ሓሳባት ብምውሳኽ ንውሳነ ማእከላይ ኮሚቴ ውድብና ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሎ ደገፍ ገሊጸሎ መላእ ህዝብናም በብደረጃው ትርከው አመራርሓናን አባላት ውድብናን ኣብዚ ህልውናን ድሕንነትን ህዝብ ትግራይ ንምርጋጽ ዝካየድ ዘሎ ወሰናይ መድረኽ ቃልሲም ከሞትሩ ኣብ ጎኒ ውድብኩም ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ተሰሊፍኩም نتفصامነት ዘም ውሳነታት ወሰናይ እጃምኩም ከምትዋጽኡም ማእከላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሎ ጽኑዕ እምነት ይገልጽ መኸተን ብሔራዊ ህልውና ዘለዓለማዊ ክብርን መጎስን ንስዋዕትና ማእከላይ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ 11 ሚያዝያ 2018 ዓመተ ምህረት